سدا سائر سير ۾، اندر لهي نه اڃ. پسڻ جو پرينء جو، سا سڀوئي سڃ. تيلاهه مرن اڃ، سدا سائر سير ۾. لطيف سائين جو هي شعر منهنجي نظر ۾ واحد شعر آهي جنهن ۾ هڪ لفظ ٻن جڳهن يعني ٻن سٽن ۾ قافيي طور استعمال ٿيل آهي. پهرين سٽ ۽ ٽين سٽ جو قافيو اڃ آهي. هي سڀني رسالن ۾ ائين جو ائين لکيل آهي، تنهن ڪري مون به کنيو آهي. توڙي جو سدائين وچ سير ۾ آهن. درياء سمورو وهندڙ ناهي هوندو، وچ منجهان وهندڙ هوندو آهي، تنهن کي سير ڪوٺبو آهي. جڏهن ڊيم ۽ بئراجون نه ٺهيل هئا، درياء آزاد وهندڙ هئا، تڏهن سير ڪڏهن به سڪندي ڪانه هئي. يعني درياء سياري اونهاري وهندڙ هوندو هو. مهاڻا جيڪي ٻيڙين ۾ رهندا هئا، اهي سير مان پنهنجي پيئڻ لاء دلا مٽ ڀري رکندا هئا. اهو دور 100% اسان پاڻ اکين ڏٺو. اصل ۾ پرينء کي ڏسڻ به هڪ سڃ برابر آهي، رڃ برابر آهي، جنهن جو ڪو انت ڪونهي. جيئن جيئن ان کي ڏسبو، تيئن تيئن ان جي گهرائيء ۾ وڃبو، گم ٿي وڃبو، عدم ڏانهن وڃبو، پنهنجو وجود وڃائبو ويندو. پرينء جي پسڻ جو تعلق پاڻيء سان ڪونهي. پرينء کي ڏسڻ کان پوء ان سان ميلاپ جي اڃ ۽ پاڻيء سان اجهامندڙ اڃ ۾ فرق آهي. جيئن ته انهن ڳالهه کي سمجهيو ڪونهي، ان ڪري هو سير ۾ رهي به اڃايل آهن. هن ڪتاب جي ڀاڱي پهرين ۾ لطيف سائين جي هڪ شعر کي سمجهي آيا آهيون. اچو ٿورو ڳالهه کي ٻيهر سمجهون. سر يمن ڪلياڻ جو هڪ شعر هن ريت آهي، عاشقن الله جي محبت رکي من، سندي سڪ پرين تن ۾ آهي تن جي. من يعني دل، اندر، هردو، تن، بدن، جسم، جسو. من سافٽ ويئر آهي، تن هارڊ ويئر آهي. مڻي محبت انتها بحر بيڪران، اندر من ۾ هڪ تحريڪ اٿيل آهي، جنهن اچي تن ۾ باهه لڳائي، تن ۾ تشنگي، اڃ پيدا ڪئي. اڃ ڪيتري؟ تار، ڪنارن کان وهندڙ، ڀريل گلاس، جنهن ۾ هڪ ڦڙي جيتري به گنجائش نه هجي. اهڙي باهه جيڪا رڳو باهه سان وسامي سگهندڙ هجي. تن جي اڃ ۽ پاڻيء سان اجهامندڙ اڃ ۾ فرق آهي.